أزول نسوفيس ونسوفيس كنت غارت ورقتك بالدماء عندها غدنو غال غاف والي مازال تشدو غاف تمليلي سيدي لاندي كوتونو عندها لا جي اس كتخسر سنين سويا غار يوان زاتنا الرجاء اسنس تذكير كنت زرام داين وين تروح تقبوش التفريق غير والدي فون سياوسيا الناس ادنى وين ذا شي وين ويذ يسنن تمثال تكني وثان وكينين سيني ميوران قديما لاجيسكا وديانين دي سيني ميوران سيديز انترناسيونو يتوسن يتمرت الجزائر وكينين السايب موسى اكد علي فرقاني وين دوال غفت مليلي ثاكينين لدغا دو زونطانتيان يديفون دو غورميس كومبيتيسيون يونيفرد يظلين ويض السكينين يظلين يفرد يبود موسى سايب ولا في ثمليلي ثاكينين الناس تنوي كانوا سيليكسيون بايني تنان سي تريز امبورطون خاطر بويند ذا شو يمكيت ولا ذا شي ديضران وذي غني بويند ذا شو يلاقت ولا لا جي اس كان رزات الوان دارتر الولهاينس دونك يسين بويند فاكينيس قسنتني دو غوميس كومبيتيسيون بوينتيت سون دي تور كنقارن الرند تزمر من بعد ترزوم غال لي باج غال لي سيت كومبيتيسيون تسواليم فاصيل ذا شو يدنان يمكن بيد ليسونسيال باين يدنان ما تبغى ادن فدوث موسى سايب تسواليم كذا كينين عند لو تيتر نند موسى سايب ناس ils ont trop respecté le raja. Moderne, jouer avec trois défenseurs, ce n'est pas l'habitude de la JSK. Donc voilà le titre. Tu as dit تفاصيل ينديرن والهنا l'extrait oui, ils ont raté leur finale, ils ont loupé la première mi-temps, c'était catastrophique. La preuve, la première occasion Kabylie n'a été enregistrée qu'à la 24e minute. Ils ont trop respecté l'équipe du Raja. La JSK avait pourtant les moyens de revenir au score en seconde période et de faire souffrir les Marocains qui étaient cuits sur le terrain. On jouait quasiment le scénario de l'attaque-défense. On n'a pas su profiter de l'infériorité numérique du Raja. Donc, ma femme de Belkacemi كان ساكنين قبيليت هذا نفهم هذا شو ايدينا يند باللي لا جي اس كثراتي لا فينالينس دي لا بروميير ميتون عندها تبدا سي لا كاتاستروف ودوكا لا جي اس كان دقيقه 24 يند باللي فكرا مليح لو رجاء ريسبكتنت معناه فكرا اطاس ويند باللي بورتون امر فغان امر دوكين مليح دونك زمرن اذغلفن لو رجاء كان دينا سايب موسى ينا دي من بعد نكسد ليكسترا كيني يعني le coach le coach a joué avec trois éléments en défense centrale en première période. Ce n'est pas l'habitude de la GSK. D'ailleurs, on était mieux ensuite quand on est revenu à une défense à 4. Par ailleurs, la rentrée de Hamroun a fait un grand bien à l'équipe. Donc أكادين ذاكينين أغفلهم قراني ديضراني متفدت مليليت إيمين دي لا ديفونس إديضران إنك سي با لابيتود لا جي اس كا أتسورا لكنين ستروان زيليمون أون ديفونس سونترال أون بروميير بيريود وين ديانين مدي شم حمرون لا جي اس كان توغاليتي دونك تربح في اللاس إيميدي شم حمرون سين غارسي بودياني يند الثقران يند لا كوب لا ليغ ce n'est pas un titre à mon sens la coupe de la ligue et de ce tout notre sourire la GSK
le plus gros, c'était celui-là qui vient de s'échapper. Après, personnellement, j'axerai les efforts sur le championnat. Il reste 8 matchs à jouer. La JSK a le temps de refaire son retard. Donc, à l'Hsab Saib Moussa, la Coupe de la Ligue, Merdensan, aussi Tsekarez la tasse, Amerden Vrin, Amerden Kinin, Amerden Kinin. Donc, Adfkar Azal Moukoran, il championnat, Mazel, il y a les matchs, Arnoué Sarva, les matchs en retard. تزمر لا جي اس كان هذا الدوغال غير تقاشوش تيلغوغان ذي لو كلاسمون فوالا هذا شي دينا سايب موسى ذي تماس علي فرقاني السكي دي فالونتارتيان موسى سايب يظلين السكي لا ميم باج لا ديرنيير باج اون كولور بيان سور السكي دي علي فرقاني يتسقسن ذا شي دينا علي فرقاني ومن بعد نوغال ذا شو يثني السملالن ذي تمثلتكين علي فرقاني هذا لو تيتر ام كي دينا فرقاني لا جي اس كا arrêté un exploit à sa portée. Je ne comprends pas pourquoi Hamron n'est plus titulaire. Cette équipe a les moyens de ne pas finir la saison sans titre. Ali Fergani, donc il n'a raté un exploit de la JSK malheureusement. Donc, si on regarde un extrait de Wakini, c'est clair, une finale se gagne et on ne retient que le nom du vainqueur, même si le parcours de la JSK est plus qu'honorable. Personne n'attendait cette équipe en finale de la Coupe de la CAF. Le bilan est positif, mais les Canaries sont passés à côté d'un exploit. C'est dommage, ils ont très mal débuté la rencontre. المعناس متربح دار لا كوب وتسربح دار خاص تخدموا دي زيفور خاص تخدموا ذي سمبوين كان لا كوب دي تغيمان على حساب كتدينا علي فرقاني Sinras l'équipe a joué avec 4 défenseurs derrière, Karoum, Eit Abdeslam, Souyed et Ben Chilifa. Ce qui est un peu étonnant, c'est le fait de se priver de Hamron. Et cela dure depuis un moment, je ne comprends pas sa non-titularisation. Donc, Tswalim, Zakinin, Ali Fergani, il تعجب أشوف حمرون il n'est pas titularisé d'entrée وتولى مع موسى سايب ويا شمت كان حمرون ثقلت ترويح إلى جي اس كان ذكي علي فرقاين ناك اشحال هيك ثورة صدور في مومون يناكو فيه مارا شوف تيتولاريزينا شوف دوني سلافان او تيتولاريزارا حمرون رزقين حمرون ومن بعد سينا غار سيناد je ne remets pas en cause la qualité du travail qui a été accompli depuis la venue de la Vagne, ne nous trompons pas, mais je persiste à dire que la JSK est passée à côté d'un exploit extraordinaire à sa portée. Il a eu la chance de jouer en supériorité numérique à 11 contre 10 pendant près d'une demi-heure. Malheureusement, elle n'a pas pu égaliser la supériorité numérique ou s'exploiter la JSK باش تيين هذا تسوين نسث تقفوش دي ثقال هذا شي ديبوين كتسوالي مذاكينين إناك لا جي اس كا a les moyens de ne pas finir la saison sans titre. La finale contre Magra ne sera pas une simple formalité. La JSK a plus de chances de l'emporter, mais ce n'est pas toujours le meilleur qui gagne en finale. Après, il y a le championnat où la JSK doit améliorer son classement. Donc, il حذر علي فرقاني إنك خاص لا جي اس كا لا بلوس دو شونس نساتي ساعه ما تزمر هذا تسوي لا كوب لا ليغا كينين معنا الناد سي با لو ميور يسوي لا كوب دو لا ليغ جينيرالمون تسيلي دي كيلك شوز ديكستراوردينير يضرون ندان تربع تسيلي ما دوزيام ديفيزيون تزمر هذا تسوي لا فينال تشتي de la coupe. Voilà de وكينين تبوين علي فرقاني أكد علي فرقاني
أكد موسى سايب ذي غوميس كومبيتيسيون إدبوين يون يظلين ذي الجورنال إديفون يظلين وايض الساكنين بس 12 يوليو 2021 دونك يظلين ذا الحد 11 يوليو 2021 الساكنين ذا الاثنين 12 يوليو 2021 فوالا فغي غادا وني داوي كيني وني جاكون دي خلانا ادنو غال ادنوي كان شطوح ادنوي كرا يسال النظام ديفونس سيا وسيا نسلوك لي تنيد او نتنيد ناوي او نتنيد ديفوزي تنمير تنون ارتوفات